اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان. شما خوب خوبم متشکرم. انشاءالله وقت خوبی و روز خوبی داشته باشید. شما هم همچنین. سلامت باشید. روز همه شما دوستان بخیر. روز شما سلامت باشید دوستان. من همیشه برای شما دعاگو هستم. شما هم برای همه دوستان و برای همه بفرمایید فامیل و برای دوستان برای یک دیگر انشاءالله حتما دعا کنید و در این ماه انشاءالله دعاهایتون انشاءالله قبول میشه. خدا انشاءالله اعمال و دعاها و نمازهایتان قبول کند انشاءالله در این ماه مبارک. آمین. دوستان برای یک دیگر حتما دعا کنید. یک دیگر را اصلا فراموش نکنید. خیلی خوب. خب دوستان ما چه میخواندیم؟ دیکھیے میں نے یہاں پہ میخواندیم استعمال کیا. کیوں؟ مین چیز ہے آپ کو سمجھنا کہ کہاں پر کیا استعمال کرنا ہے. ما چه میخواندیم کیا پڑھ رہے تھے. دیکھیے جو چیز پڑھ چکے ماں چھ خواندیم کیا پڑھا جو پڑھا وہ. لیکن چھ می خواندیم ابھی تو چل رہا ہے نا, چل رہا تھا کیا پڑھ رہے تھے. ٹھیک ہے, اس لیے ہر فعل کو میں جب سمجھاتا ہوں تو یہ ضرور بتاتا ہوں کہ یوز کب ہوگا. جی یوز کب ہوگا. ماں چھ می خواندیم دوستان. ماں درس ششم می خواندیم. ماں درس ششم درس ششم درباره چیست؟ رنگ ها. خیلی خوب. گل ناز فاطمه سلام, شما خوب هستی؟ سلام آقا, من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ انا خوبم. خانواده شما چه خبر آقا؟ انا خوب هستن. شما امروز گفتگو میکنی یا معرفی؟ من میخواهم گفتگو کنم. من امروز میخوام گفتگو کنم. شما با چه کسی میخواهی گفتگو کنی؟ همه خواهران. ہم با همه خواهران صحبت میکنی. چطور؟ سب سے کیسے کر لیں گی؟ دعوے میکنی. بله دعوه میکنی با همه خواهران. خب شما با سما فاطمه صحبت کنید. بس سما فاطمه رضوی. سما فاطمه سلام, مشغول هستی؟ شروع کرد. بله خب با کسی دیگر صحبت کنید. بس بله گلناز فاطمه با آفرین زهرا صحبت کنید. بله آقا. سلام خواهر. سلام, خوب هستی شما؟ بله من هم خوبم. خانواده شما چه خبر؟ آنها هم خوبند. خانواده شما چه خبر؟ آنها خوبن. شما الان چی کار میکنی؟ من الان با شما صحبت میکنم و روی تابلو نگاه میکنم. شما الان چه کار میکنی؟ من هم الان با شما صحبت میکنم و روی تابلو نگاه میکنم. استادم چی کار میکند؟ استادم روی تابلو درس می نویسد. آیا استاد شما روی دیوار می نویسد؟ نه, استادم هم روی تابلو درس می نویسد. استادم برای نوشتن درس از چه چیزی استفاده می کند؟ استادم برای نوشتن درس از ماژیک استفاده می کند. شما برای برای نوشتن درس از چه چیزی استفاده می کنی؟
من برای نویسن درس نوشتن درس مداد و دفتر از مداد و از مداد و خودکار دفتر استفاده میکنم. میکنم. جمیل. شما علاوه بر نوشتن درس چی کار میکنی؟ من علاوه بر درس نویسم نقاشی میکشم. علاوه بر درس خواندن نقاشی میکشم. بله. بله بفرمایید. شما برای غذا خوردن چه چیزی استفاده میکنی؟ از چه چیزی استفاده میکنی؟ من برای غذا خوردن از چنگال و از کاشو استفاده میکنم. شما برای پختن غذا چه چیزی استفاده میکنی؟ من برای پختن غذا از دست من استفاده میکنم. من از دستم استفاده میکنم. ببخشید. نقاش برای نقاشی کشیدن چه چیزی استفاده میکنه؟ نقاش برای نقاشی کشیدن قلم مو استفاده میکند. از قلم مو استفاده میکند. نقاش چه چیزی دارد؟ نقاش گوناگون رنگ و قلم مو دارد. رنگ گوناگون و قلم مو دارد. آیا شما در پختن غذا بلد هستی؟ شما پختن غذا بلد هستی یا درست کردن غذا بلد هستی؟ بله من کم بلد هستم. آیا شما در پختن غذا بلد هستی؟ نه در پختن غذا نه. شما در پختن غذا نه. شما پختن غذا بلد هستی؟ آماده بله درست کردن غذا بلد هستی؟ آپ کھانا بنانا جانتی ہیں؟ شما پختن غذا بلد هستی؟ بله من کم بلد هستم. آیا شما پختن غذا بلد هستی؟ بله من پختن غذا بلد هستم. وقتی که شما غذا میپزی چه کسی در پختن غذا کمک میکند؟ به شما کمک میکند؟ وقتی که من غذا پختم خواهرم به من وقتی من غذا میپزم خواهرم به من کمک میکند. وقتی که من غذا میپزم خواهرم به من کمک میکند. وقتی که شما پوچھئے. وقتی که شما چای میپزی چه کسی به شما کمک میکند؟ وقتی که من چای میپزم خواهرم به من کمک میکند. وقتی که خواهرتان ظرف میشویی وقتی خواهرتان ظرف میشوید وقتی که خواهرتان ظرف میشوید آیا شما در شستن ظرف به خواهرتان کمک میکنی؟ نه من کمک نمیکنم. من آن وقت غذا میپزم. وقتی که شما درس میدهی برادر شما به شما کمک میکند؟ نه برادرم آن وقت درس میخواند. شما دیروز از بازار آیا شما دیروز از بازار لباس لباس خریدی؟ نه من در بازار لباس نخریدم. من از بازار سبزی و میوه خریدم و برای مادرم کفش خریدم. شما از بازار دیروز چه خریدی؟ من دیروز در بازار لباس خریدم. کفش شما چه رنگی است؟ کفش من قهوه‌ای است. روسری شما چه رنگی است؟ روسریم توسی است. شما چند تا روسری داری؟ من 10 تا روسری دارم. شما چند تا لباس داری؟ من 5 تا لباس دارم. شما چند تا لباس داری؟ من 25 لباس دارم. شما کفش چه رنگی داری؟ من کفش صورتی و قهوه‌ای دارم. آیا شما دختن لباس بلد هستی؟ بله. شما دختن لباس بلد هستی؟ لباس ہستی نہیں سمجھا گا. لباس جانتی ہیں شما شما لباس پختن بلد هستی؟ نه من بلد نیستم. مادرم بلد هستند.
مادر شما مادر تان مادر تان برای دختن لباس از چه چیزی استفاده میکند؟ مادرم برای دختن لباس از ماشین استفاده میکند. ماشین لباس شما برای پختن غذا از چه چیزی استفاده میکنی؟ من برای پختن غذا اجاق گاز، قابلمه از اجاق گاز، قابلمه وغیره گوشتاب استفاده وغیره میکنم. وغیره استفاده میکنم. تاجر برای تجارت چی میخواهد؟ تاجر برای تجارت پول میخواهد. پول میخواهد. تاجر برای تجارت پول پول میخواهد. میخواهد. آهنگر برای ساختن لباس چه چیزی استفاده میکند؟ آهنگر برای ساختن در آهنگ استفاده از آهنگ استفاده میکند. خیاط برای دختن در از چه چیزی استفاده میکند؟ خیاط در دختن لباس از قیچی، از ماشین، نخ استفاده میکند. شما در چه چیزی سعی میکند؟ میکنی؟ شما در چه چیزی تلاش میکنی؟ بله شما بله من نفهمیدم شما کس چی چیز گفتی. بله شما آپ کس چیز میں کوشش کرتی ہیں؟ سعی یعنی کوشش کرنا. من همه کارها صحیح در میکنم. همه کارها سعی میکنم. در همه کارها تلاش میکنم. تلاش یعنی کوشش. فارسی میں تلاش یعنی کوشش. بله کوشش. بله در همه کارها هم درس تلاش میکنم. تلاش زیادتی میکنم. شما ظرف میشویی؟ بله من ظرف میشویم. شما کجا لباس میشویی؟ شما برای شستن ظرف از چه چیزی استفاده میکنی؟ من برای شستن ظرف از صابون استفاده میکنم. آیا شما برای شستن لباس از پاودر استفاده میکنی؟ پودر استفاده میکنی؟ نه من در شستن لباس برای شستن لباس از صابون استفاده میکنم. شما بعد از شستن لباس ها کجا آویزان کردی؟ من بعد از شستن لباس آن را روی تناب آویزان کردم. بله آن را من بعد از شستن لباس روی تناب آویزان کردم. کتاب جدید، خانه بزرگ، صندلی زیبا. احسنت. خوب دوستان دقت میکنید اینجا احسنت خیلی خوب بود. بله دوستان احسنتم خیلی خوب بود. گفتگو خیلی عالی بود. مربوط به همین درس بود. اسی درس سے مربوط تھی یعنی ریلیٹڈ تھی. مربوط به همین درس بود. بله مربوط یعنی ریلیٹڈ. مربوط به همین درس بود. دوستان این متوجہ تین یاد شما آمد یا نہ؟ یاد شما آمد یا نہ؟ آپ کو یاد آیا یا نہیں؟ دو چار لوگوں کو یاد آئی یہ بات یا سب کو یاد ہے؟ بلے آگا یاد ہے. یادم ہست مجھے یاد ہے. یاد شما ہست آپ سب کو یاد ہے؟ آپ کو یاد ہے؟ پہلے میں نے بتایا تھا فارسی میں جب دو ورڈز کو ایک کرتے ہیں اس کو کہتے ہیں ترکیب. ترکیب یعنی ملانا. جلدی کہہ کے گزر جاؤں گا. ترکیب یعنی ملانا. بله تحسین فاطمه میں ہم دوباره نیستن شاید برق قطع شده. بله ترکیب یعنی جوڑنا. دیکھیں کتاب ایک الگ ورڈ تھا، جدید ایک الگ ورڈ تھا، خانے ایک الگ ورڈ تھا، بزرگ ایک الگ ورڈ تھا، صندلی ایک الگ ورڈ تھا، زیبا ایک الگ ورڈ. کتاب، خانے، صندلی الگ، مریم، سعید، احمد ایک الگ ورڈ تھا. ٹھیک ہے دونوں جگہ پر یہاں بھی دو ورڈ کو ترکیب دی گئی ہے، یہاں بھی دو ورڈز کو آپس میں جوڑا گیا ہے. ترکیب یعنی جوڑنا. فارسی میں جب دو ورڈز کو آپس میں جوڑتے ہیں، حالانکہ عربی میں بھی سبھی زبانوں میں ہوتا ہے یہ، ٹھیک ہے اردو میں بھی مل جائے گا آپ کو، لیکن طریقہ الگ ہوتا ہے. تو دو ورڈز کو جب جوڑتے ہیں تو دو ورڈز میں تو یا تو ایک صفت ہوتی ہے، ایڈجیکٹو ہوتا ہے، جدید، نیا، بڑا، خوبصورت،
کالا، پیلا، نیلا، گندا، موٹا، پتلا، یہ سب کیا ہے؟ ایڈجیکٹیو یعنی صفات ہے، کوالٹیز ہیں. صفت تو اگر دو ورڈز کو جب ملایا ان میں سے ایک صفت ہو اور ایک ورڈ اس میں سے وہ ہو جس کے اندر وہ صفت پائی جا رہی ہے. جدید یعنی نیا، یہ نیا ہونا کس میں پایا جا رہا ہے؟ کتاب میں. کتاب بزرگ میں. ایک صفت ہے کس میں پائی جا رہی ہے؟ گھر میں. خوبصورت ہونا صندلی میں پایا جا رہا ہے. اس کو کہتے اس ترکیب کو کہتے ہیں ترکیب وصفی. خالی اگر کوئی پوچھے ترکیب کسے کہتے ہیں، یعنی دو ورڈز کو آپس میں ملانا. ترکیب وصفی کسے کہتے ہیں؟ جب دو ورڈز کو ملاتے ہیں ان میں ایک ورڈ صفت ہو، دوسرا وہ ہو ملاتے وقت جس کے اندر وہ صفت ایڈجیکٹیو پائی جا رہا ہے، تو اس کو کہتے ہیں ترکیب وصفی. لیکن اگر دو ورڈز کو جب ملا رہے ہیں ان میں سے ایک ورڈز کی دوسرے کی طرف نسبت دی جا رہی ہو، یا کتاب تو دنیا میں جنہیں کتنی کتاب ہے لیکن کتاب کی نسبت کس کی طرف دی گئی؟ مریم کی کتاب. گھر تو بہت ہے دنیا میں لیکن کس کی طرف نسبت دی یہاں پہ؟ سعید کی طرف، سعید کا گھر. صندلی تو بہت ہے دنیا میں لیکن یہاں نسبت کس کی طرف دی گئی ہے؟ کس کی؟ احمد کی. اس میں معمولاً اردو میں کا کی کے آتا ہے. مریم کی کتاب، سعید کا گھر، احمد کی کرسی، کا کی کے آتا ہے. ٹھیک ہے، اردو میں معمولاً اکثر اس ترکیب کو کہتے ہیں ترکیب اضافی. ترکیب اضافی. یہ ہمارا درس نہیں ہے، یہ ہمارا درس نہیں ہے. ہمارا درس یہ ہے، کیا ہے؟ نشانہ اضافے، اضافت کی نشانی. اور مین جگہ ہمارا یہاں پہ کیونکہ کلرز جتنے بھی ہیں وہ صفت ہے نا. کلر جتنے بھی ہیں صفت ہے. لباس قرمز، پیراہن آبی، موئے مشکی، ماضی کے بھلے. تو ایک سب کلر کی بات چل رہی. درخت سبز، خانے سبز، صندلیے صورتی، صندلیے صورتی. آپ دوبارہ نیٹ جوائن کر لیجئے. تو یہ اس سے ریلیٹ مین مقصد یہ ہے اور بات ہے یہ ہے نہیں. سارے کلرز کیونکہ اس درس میں کیوں بیان کیا؟ کیونکہ کلرز سارے کے سارے ہیں صفت. بولیے. پیراہن سفید، شلوار آبی، صندلیے قرمز، صندلیے مشکی، پردے قرمز. بھلے یہ سب کیا ہیں؟ کلر صفت ہوتے ہیں. لہذا یہ بتانا چاہ رہے ہیں جب ہم دو کلموں کو آپس میں ترکیب دیتے ہیں، جوڑتے ہیں، تو فیویکول لگاتے ہیں بعض چیزوں کو جوڑنے کے لیے، بعض چیزوں کو جوڑنے کے لیے کیل ٹھوکتے ہیں. یہاں جوڑنے کے لیے کیا لگاتے ہیں؟ کسرہ اور یا. کسرہ اور یا. یہاں کسرہ ہے، چاہے ترکیب ملانا چاہے وصفی ہو چاہے اضافی، دونوں میں جوڑنے کا طریقہ کسرہ یا. لیکن یہاں پہ کیا؟ یہاں پہ یا ہے، لکھی نہیں جائے گی، پڑھی جائے گی. جی تو ترکیب چاہے وصفی ہو چاہے اضافی، جب دو کلموں کو آپس میں جوڑتے ہیں تو کسرے کے ذریعے سے جوڑتے ہیں یا کے ذریعے سے جوڑتے ہیں. ٹھیک ہے. جس ورڈ کے آخر میں گول ہے ہو، ہائے نہ کھانا، ہائے نہ کھانا. کھانا کسے کہتے ہیں؟ وہ ہا جو پڑھی نہیں جاتی. کھانے، کھانے، کھانے. لیکن بعض ہاں ہے جو پڑھی جاتی ہے. ماہ کے اندر چاہ کو کہتے ہیں، کنویں کو کہتے ہیں چاہ. یہ ہاں تو پڑھی جانے والی ہاں ہے نہیں. تو یہاں پہ یہاں مطلب لگا دیجیے گا چاہے بزرگ نہیں، اس میں زیر ہی لگے گا. وہ ہاں جس کے آخر میں جو ہاں ہو پڑھی نہ جاتی ہو، یا وہ کلمہ جس کے آخر میں ایک منٹ کھانے الف ہو، یا وہ کلمہ جس کے آخر میں واو ہو، یا وہ کلمہ جس کے آخر میں یا ہو. وہاں پر اضافت کی نشانی کیا ہوگی؟ بولیے یا. ان سب جگہ پر اضافت جوڑا جب جائے گا کلمے کو کس کے ذریعے جوڑا جائے گا؟ یا کے ذریعے سے. کبھی بھی جب آپ دو ورڈز کو آپس میں ملائیں ترکیب وصفی میں چاہے ترکیب اضافی میں،
اگر دو کلموں میں جو پہلا والا ہے اس کے آخر میں گول ہے ہو، ہائے نہ خانہ، یا الف ہو یا واو ہو یا یا ہو، تو آپ جوڑیں گے کس کے ذریعے سے؟ یا کے ذریعے سے. خانہ بزرگ صندلی زیبا، خانہ سعید صندلی احمد. اس کے علاوہ باقی ہر جگہ آپ کسرے سے جوڑیں گے. اس کے علاوہ باقی ہر جگہ اب یہ تین جگہ میں نے یہاں لکھ دی. خانہ بزرگ، خانہ زیبا، خانہ سعید، عصای پدر، عصای پدر بزرگ، عصای بزرگ، دانشجوئے خوب، دانشجو ہے نہیں، یہاں پر نہیں لکھی میں نے. کیوں؟ وہ ورڈ جس کے آخر میں یا ہوتی ہے اصلی، وہاں پہ اضافت کی نشانی یا ہوتی ہے، لیکن وہ پڑھی نہیں، پڑھی جاتی ہے لکھی نہیں جاتی. سندلیے پڑھیں گے کیسے؟ لکھا گیا سندلی زیبا، پڑھیں گے کیسے؟ سندلیے زیبا، سندلیے احمد، سندلیے احمد، سندلیے سندلیے سندلیے. تو وہ ورڈ جس کے آخر میں ہائے نہ خانہ ہو، چاہے الف ہو چاہے واو ہو، تو اضافت کی نشانی یا ہوگی اور وہ لکھی بھی جائے گی، پڑھی بھی جائے گی. لیکن وہ ورڈ جس کے آخر میں یا ہو لیکن اصلی، ٹھیک ہے، تو وہاں اضافت کی نشانی یا ہوگی لیکن پڑھی جائے گی، وہ لکھی نہیں جائے گی. ٹھیک ہے، یہ ہمارا درس ہے، یہ ہمارا درس. اس کی وجہ سے میں نے پہلی کتاب میں بھی یہی اسی طریقے سے سمجھایا تھا، یاد ہے نہیں؟ بلے آقا. دو بار میں پہلے سمجھا چکا ہوں، یہ تیسری بار. ٹھیک ہے، امید ہے کہ اب آپ کو یہ سمجھ میں آ گیا ہو، کیونکہ یہ درس کلرز سے ریلیٹڈ ہے. اب کلرز صفت ہوتے ہیں تو ظاہر سی بات ہے ترکیب وصفی ہوگی، ترکیب وصفی ہوگی. لباس زیبا نہ کلر، لباس سبز، لباس آبی، انگشتر آبی، موی مشکی، صندلی قہوئی، ماشین طلائی، ماشین نقرئی، گمپائی قہوئی، روسری بنفش. یہ سب یہ دیکھ رہے ہیں نہیں دیکھ رہے ہیں آپ اضافت کی نشانی؟ اب روسری میں یا ہے، دیکھیے یا لکھی، ٹھیک ہے، لکھی نہیں گئی یا اضافت کی نشانی روسری، یہ سب پڑھی گئی. لیکن لباس میں سین ہے، نہ تو گول ہے نہ الف ہے نہ کچھ ہے، تو لباس سب سمجھ میں آ گئی کیا بات کر رہی ہیں آپ لوگوں کے؟ اس ویڈیو کو پھر سے دیکھیے گا، مباحثہ کیجیے گا، مطالعہ کیجیے گا، کئی بار میں کرا چکا ہوں یہ. خود شما پہ فرمائی صائم بطول سلام، شما خوب ہستی؟ سلام آقا خوبم ممنون، شما خوب هستی؟ متشکرم، خانواده شما خوب هستن؟ آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنها خوب هستن. شما چه کار میکنی؟ من سر کلاس هستم و با شما صحبت میکنم و واژه‌های جدید مینویسم. شما الان چه کار میکنید؟ من هم الان سر کلاس هستم و درس میخوانم. آن کبوتر چه رنگ است؟ آن کبوتر سفید است. ہاں دیکھیے، آن کبوتر سفید است. ایک بات بھول نہ جانا، ترکیب وصفی دیکھیے، آن کبوتر، یہ پھر یاد دلا دوں، بتایا تھا میں نے، آن کبوتر سفید است. سفید کوالٹی ہے یا نہیں؟ صفت ہے یا نہیں؟ اور کبوتر کے اندر صفت پائی جا رہی ہے یا نہیں؟ تو کیا یہ صفت موصوف ہے؟ نہیں. صفت موصوف جب دی جائے کبوتر سفید، اور دیں گے کیسے، ترکیب کریں گے کیسے؟ کسرے اور یا کے ذریعے سے. یہاں پہ کہیں لگایا آن کبوتر سفید است، یہ سمپل صفت کہلائے گی. یاد ہے نا، سمپل صفت سادہ، صفت تر، صفت تری. آن کبوتر سفید است، آن کبوتر سفید تر از آن کبوتر است، آن کبوتر سفید ترین کبوتر است. تو یہ صفت اور یہ اس کے اندر پائی جانے والی ہے صفت، لیکن یہ ترکیب وصفی نہیں ہے، یہ موصوف صفت نہیں ہے، کیونکہ ترکیب نہیں دی گئی ہے، کیونکہ انہیں ملایا نہیں دیا ہے. ہر صفت اور اس کو دیکھ کر آپ صفت موصوف مت کہہ دینا. صفت موصوف وہ جبھی بنیں گے جب انہیں ترکیب دی جائے، ترکیب جوڑا جائے. جوڑا کیسے جاتا ہے؟ کسرے اور زیر اس کے ذریعے سے، یا کے ذریعے سے. یہاں کہیں ایسی کوئی بات ہے؟
گل ناز فاطمه صائمه سکینه بانو سما رضوی گل ناز فاطمه داودی نہضت الفاطمه ایلیا نقوی متوجہ ہستی دیا نا نکاح سنی کبوتر سفید روئے درختس. کیا فرق نظر آ رہا ہے آپ کو کبوتر سفید اور کبوتر سفید میں؟ یہاں بھی کبوتر ہے، یہاں بھی کبوتر ہے، یہاں بھی سفید ہے، یہاں بھی سفید ہے، پھر بھی ہاں یہاں ترکیب کا فرق ہے. یہاں ترکیب دی گئی ہے، کلموں کو دونوں کو جوڑا گیا ہے یا نہیں جوڑا گیا ہے. تو اگر جہاں نہ جوڑا گیا ہو، ترکیب نہ دی گئی ہو اور صفت ہو وہاں پہ، تو صفت یا تو سادہ ہوگی یا سفید تر ہوگی یا ترین ہوگی. ٹھیک ہے، لیکن اگر ترکیب دی جائے تو کبوتر سفید سفید کبوتر ایک کلمہ ترکیب دینے کے بعد ایک بن جاتا ہے. وہ عام کبوتر سفید، وہ کبوتر سفید ہے. کبوتر سفید دو چیزیں ہیں، یہ کبوتر سفید، لیکن یہاں ایک ہو گئی سفید کبوتر. ایک ساتھ بولے گا آپ سفید کبوتر درخت پر ہے. سمجھ میں آیا نہیں؟ یاد رکھنا ہر صفت کو صفت موصوف نہیں کہتے ہیں. صفت موصوف جب بھی بنے گی نہضت الفاطمہ میں جب ترکیب دی جائے، ورنہ تو اگر صفت دکھے تو سمجھنا ترکیب نہ دی ہوئی ہو تو یا تو وہ صفت سادہ ہوگی یا تر ہوگی یا ترین ہوگی. ٹھیک ہے، متوقف صائمه شما بفرمایید سطل کلاس شما چه رنگی است؟ چه رنگ است؟ سطل کلاس شما چه رنگ است؟ سطل کلاسم قرمز است. سطل کلاسم قرمز است. بله؟ شما گل چه رنگی دارید؟ من گل سفید دارم. بله من گل سفید. شما بفرمایید پدر شما از مداد چه رنگی استفاده میکنند؟ پدر شما از مداد آبی استفاده میکنند. شما برای نوشتن درس از مایع چه رنگی استفاده میکنید؟ من برای نوشتن درس از مایع آبی، مشکی و قرمز استفاده میکنم. شما بفرمایید پرچم کشور شما چه رنگ است؟ پرچم کشورم سفید و سبز است. سفید و سبز. پرچم کشور شما چه رنگی است؟ پرچم کشورم سفید، سبز و نارنجی است. بله بله این بله. شما متوجه هستید؟ بله آقا. بله پرچم ایران چه رنگ است؟ پرچم ایران سفید، سبز و قرمز است. سفید، سبز و قرمز است. بله. شما بفرمایید برای شستن ظرف از چه چیزی استفاده می‌کنی؟ برای شستن ظرف من از صابون استفاده می‌کنم. صابون استفاده بله. می‌کنم. این شما ماشین برای بویدن گل از بینی، من برای بویدن گل از بینی استفاده می‌کنم. شما بفرمایید این ماژیک چه رنگ است؟ این مایع آبی است. آیا شما با این مایع آبی برای نوشتن استفاده می‌کنید؟ بله من برای نوشتن درس از این ماژیک آبی استفاده می‌کنم. بله رایانه کلاس شما چه رنگ است؟ رایانه کلاسم مشکی است. شما بفرمایید روسری شما چه رنگ است؟ روسریم سیاه است. لباس شما چه رنگی است؟ لباسم نمیدونم صورتی کم رنگ است. این انگشتر چه رنگ است؟ انگشتر آبی است. آبی کم رنگ. آبی کم رنگ. بله. شما بفرمایید بله کبوتر بله چه دارد؟ کبوتر پر دارد. علاوه از
پر چه رنگ علاوه دارد؟ بر که کب بله بله بفرمایید شما علاوه بر شستن ظرف چه کار میکنی؟ من علاوه بر شستن ظرف علاوه درس علاوه بله من من علاوه بر علاوه شستن بر شستن غذا ظرف غذا میپزم. می‌خورم بله خب شما آخر بفرمایید. دوستم میخورم بله آخر دوستم میخورم. یک دو. خب شما بفرمایید چه فرمودی شما؟ بله علاوه از دادن درس که علاوه بر درس دادن شما علاوه بر درس دادن چه کار میکنی؟ من علاوه بر درس دادن درس میخوانم. خیلی خوب متوجه شدید دوستان؟ احسن خیلی خوب بود. بله شما بفرمایید نشاط فاطمه سلام شما خوب هستی؟ نشاط فاطمه اومده بود کجا رفت نشاط فاطمه؟ نشاط فاطمه متوجه هستی دوستان صدای من میرسد؟ سائمه سماوتو سما فاطمه کجا هستن سنا ایثار فاطمه تعظیم فاطمه شب و اطهر هم تشریف آوردن. سلام شب و اطهر سمرین فاطمه صدای من میرسد دوستان یا نه؟ بله آقا. بله آفرین زهرا ایلیا نقوی شما بله چه آقا. تخمه میزنی ایلیا حسن فاطمه؟ بله سما فاطمه سلام شما خوب هستی؟ سلام آقا خوبم ممنون شما خوب هستین؟ خوبم متشکرم خانواده شما خوب هستن؟ بله انا خوب هستن خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستن. شما امروز چه کار میکنید؟ من امروز برنامه امروز بیان میکنم. برنامه امروز بیان میکنی؟ بله آقا. بفرمایید برنامه امروزتان را بیان کنید. بله آقا. بسم الله الرحمن الرحیم. همه شما دوستان دقت کنید و گوش کنید. سلام آقا، سلام دوستان و عزیزان. اسمم سما فاطمه است. اسم پدرم اتوار حسین و اسم مادرم فاطمه است. من اهل هند هستم و در پیپرا متولد شدم. در آنجا زندگی میکنم. من طالبه هستم و طالبگی را خیلی دوست دارم. من امروز ساعت 3 صبح از خواب بیدار شدم و بعد از آن مسواک زدم، سپس دست و صورت را شستم و زود به آشپزخانه رفتم و سحری آماده کردم. سپس آرد خمیر کردم و نان و قیمه پختم. سپس چای پختم و بعد از پختن غذا همراه برادر و خواهرم را از خواب بیدار کردم و من صبح یک جهاد کردم به خاطر این که بیدار کردن کسی در صبح از خواب مثل جنگ است. و بعد از آن غذا سرو کردم و همراه خواهر و برادرم سحری کردم و بعد از آن اتاق تمیز کردم و وضو گرفتم و نماز شب خواندم. بعد از نماز شب نماز صبح و تاقیبات و دعا و قرآن خواندم و بعد از آن تقریبا 10 دقیقه با دوستی عزیزم صحبت کردم و خوابیدم چون آن وقت هوا تاریک است. سپس ساعت 8 صبح بیدار شدم و اتاقها را جارو زدم و ظرفها را شستم. سپس ساعت 11 قبل از ظهر لباس شستم و درس نگاه کردم و بعد از آن تکلیف نوشتم. سپس وضو گرفتم و نماز و قرآن و تاقیبات و دعا و زیارت عاشوری خواندم. الان سر کلاس هستم و برنامه امروز بیان میکنم و روی تخته نگاه میکنم و دیکھیے آپ لوگوں نے غور کیا آپ لوگوں نے سب نے غور کیا انہوں نے ابھی تک جو گزری ہوئی باتیں تھیں سب کے لیے ماضی یوز کیا کردم چیز کردم یعنی اب جیسے ہی اب یہاں تک پہنچایا اپنے دن کو تو مضارع اخباری یوز کر رہی ہیں یہ الان سر کلاس ہستم و برنامه بیان میکنم ابھی تک ماضی سارے صیغے استعمال کر رہی تھیں اب چونکہ موجودہ زمانہ آ گیا یہاں اور اس کے بعد کا تو مضارع اخباری اس پہ توجہ رکھیے گا فعل کہاں کیسے یوز کرنا ہے بھی فرمائیے احسنت. و بعد از کلاس به صورت مجازی از ساعت 3 بعد از ظهر تا ساعت 4 بعد از ظهر درس قرآن و ترجمه میخوانم. سپس ترجمه روی دفتر مینویسم و بعد از آن افطاری آماده میکنم و غذاهای گوناگون میپزم و ساعت 6 و نیم شب وضو میگیرم و نماز و دعا میخوانم و بعد از خواندن نماز افطاری میکنم. در هر نماز و قبل از افطاری برای همه دوستان و معلمانم دعا میکنم چون شنیده‌ام در این ماه دعا رد نمیشود. از خداوند دعاگو هستم به همه شما آرامش و شادی و فراوان عنایت فرمایید. بعد از افطار زود شام آماده میکنم و غذا میپزم. بعد از پختن غذا از ساعت 9 شب تا ساعت 10 شب کلاس و دعا و حکام روزه شرکت میکنم
و بعد از کلاس غذا میخورم. بعد از خوردن غذا خدا را به خاطر کار و عبادت تمام روزم را شکر میکنم. من در این ماه بسیار خوشحالم و دعا میکنم که خداوند در سال آینده نیز این ماه را به من عنایت کند، چون لذت عبادت در این ماه باعث آرام شروع می شود و معمولا 3 دقیقه موبایل نگاه میکنم و ساعت 12 شب میخوابم. تمام شد آقا. احسن، خیلی عالی بود. خدا خیرتون بده. شما بفرمایید کنیز زهرا. سلام، شما خوب هستی؟ کنیز زهرا، کنیز زهرا چرا حرف نمیزنی؟ السلام علیکم. و علیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم، شما خوب هستید؟ خوبم، متشکرم. خانواده شما خوب هستن؟ انا خوب هستم، خانواده شما چه؟ آنا خوب هستن. شما برای ما امروز چه بیان میکنی؟ آقا ابھی مجھے باہر جانا تھوڑا کام ہے. فارسی بگو. فارسی میں بولیں گی تبھی جانے دوں گا. میخواهم بیرون بروم. الان میخواهم بیرون بروم. ببخشید بله مشغول هستم. خب دوستان اینجا دقت می‌فرمایید. نهضت الفاطمه، نشاط فاطمه، ایثار خداحافظ، تعظیم فاطمه صدای من میرسه؟ لطفاً بخوانید. نهضت الفاطمه بخوانید. گوش کنید دوستان و بخوانید. در خانه ما یک 4 پایه قهوه‌ای وجود دارد. میرے گھر میں ایک میرے نہیں، ہمارے گھر میں ایک براؤن کلر کے 4 پائی ہے. 4 پائی نہیں، وہی اسٹول. دیکھیے یہ کون سے اسٹول؟ 4 پائے اسٹول. ہاں سوری، 4 پائے قہوہئی یعنی صفت موصوف. دیکھیے کائے سے جوڑا انہوں نے؟ یا سے جوڑا. کائے سے جوڑا؟ یا سے جوڑا. بھلے یا کیوں یا سے جوڑا انہوں نے؟ کیونکہ اس کے آخر میں ہاتھ تھی. 4 پائے قہوہئی وجود دارد. متوجہ شدی دوستان؟ بله. ایلیا نقوی شما بخوانید. 2. السلام علیکم آقا. وعلیکم السلام ورحمۃ اللہ. من برائے دختر کوچکم. دیکھیے دونوں کو جوڑائیے، مضاف مضاف. یہ بھی صفت موصوف. دختر کوچکم. من برائے دختر کوچکم یعنی میں نے اپنی چھوٹی بیٹی کے لیے پنک کلر کی ساکس خریدی. خرید نہیں، می خرم. خریدم نہیں ہے، می خرم ہے. تو اس کا ترجمہ کیجئے. جراب لی. لی ماضی ہے، خریدی اور لی ماضی ہے. خریدم کا ترجمہ کر رہی ہیں آپ. یہاں خریدم نہیں ہے، می خرم ہے. میں لوں گی. آپ کو ماضی اور مضارع میں فرق نہیں پتا ہے ایلیا؟ بھلے آقا پتا ہے. پتا ہے تو خریدم کا ترجمہ کر رہی ہیں. جراب صورتی خریدم، میں نے اپنی چھوٹی بیٹی کے لیے پنک جراب خریدے یا لی. یہ ماضی ہے، خریدم کا ترجمہ کر رہی ہیں آپ. یہ می خرم ہے. اور بتایا تھا مضارع اخباری موجودہ اور آئندہ کے لیے یوز ہوتا ہے. یوز سب لوگ ضرور یاد رکھیں. اگر یوز یاد نہیں رکھیں گے تو کچھ نہیں کر پائیں گے. یوز یاد رکھیں. مضارع اخباری موجودہ اور آئندہ کے لیے اور ماضی ماضی کے لیے. من برائے دختر کوچکم، میں اپنی چھوٹی بیٹی کے لیے جراب صورتی می خرم پنک جراب خریدوں گی. عصمت فاطمہ شمارے سے. عصمت فاطمہ جلدی جلدی بولا کریں آپ لوگ. وعلیکم السلام جواد. یہ خط کش پوشک دارد. خط کشے پوچید صفت موصوف ہے. خط کشی اب زیر نہ لگا ہوا ہو تو اس کا مطلب یہ مت سوچیے گا کہ زیر لگا ہوا نہیں ہے تو یہ کیسے ہو گیا. وہ کچھ چیزیں آپ کو خود لگانی پڑتی ہیں. زیر ہر جگہ لگا ہوا نہیں ملے گا آپ کو. بلے پسرم جواد یہ خط کشے پوچک دارد. خط کشی او بنفش است. میرا پسر جواد ایک خط کش چھوٹا رکھتا ہے. ایک چھوٹا اسکیل رکھتا ہے. اس کا اسکیل اس کے وہ پرپل کلر کا ہے. پرپل ہے. بلے اطرت زہرا بھی فرمائی. اطرت زہرا، ایمان زہرا، حسن فاطمہ، تینوں میں سے کوئی تو بولے. سلام علیکم. وعلیکم السلام. ایمان زہرا بھی فرمائی. دوستم رضا خودکار مشکی دارد. میرے دوست رضا پینسل کالے کلر کا پینسل رکھتا ہے. کالے کلر ترجمہ نہیں، صفت موصوف کا ترجمہ کیجئے. صفت موصوف میں دونوں ورڈ کو جوڑنے کے بعد اردو میں بھی ایک ہی لفظ ترجمہ کیجئے. کالے کلر کا پین نہیں، سیدھا کہیں بلیک پین، کالا پین رکھتا ہے.
ایک ملا کے کیا ترجمہ کالا کیجئے. پہن رکھتا ہے؟ کالا پہن رکھتا ہے او خودکار آبی و کرمز خواہد می وہ خواہد وہ بلو اور می ریڈ خواہد پین چاہتا ہے. ڈالے وہ بلو اور ریڈ چاہتا ہے. حسن فاطمه بله مهویش شما بخوانی شماره 5. مهویش فاطمه مریم بفرمایید مهویش بفرمایید شماره 5. آن مرد رنگ فروش نیست. رنگ فروش نیست. آن مرد رنگ فروش نیست. وہ مرد کلرز بیچنے والا نہیں ہے. او رنگ کار است. وہ رنگ کا وہ پینٹر ہے. بھلے او الان خانه ما مارا رنگ می میزند. زند. وہ اس وہ وقت ابھی ہمارے گھر کو رنگ کر رہا ہے پینٹ کر رہا ہے. مریم بخوانی. سلام آقا. وعلیکم السلام. آن مرد یہ والا نشیش آیا این ایکس رنگینیز. آیا ان رقص رنگینیز. کیا یہ فوٹو کلرفل نہیں ہے؟ فوٹو کلرفل رنگین نہیں ہے. نہ این ایکس سیاہ و سفید ہے. سفید نہ ان عکس سیاہ و سفید نہیں. یہ فوٹو بلیک اینڈ وائٹ ہے. بلیک اینڈ وائٹ ہے. ایثار فاطمہ. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. شما کدام جامدادی را می خواهید و کون سا پنسل باکس چاہتی ہیں؟ من جامدادی نارنجی را می خواهم. میں اورنج باکس چاہتی ہوں. پینسل باکس چاہتی ہوں. تعظیم فاطمہ. سلام آقا. ایشان برای نوشتن از ماژیک قرمز استفاده می کند. سوال ہے یا ابھی سوال ہے. ایشان برای نوشتن از ماژیک قرمز استفاده می کند یا ابھی وہ لکھنے کے لیے لال کلر کا پھر آپ نے ترجمہ وہی صفت موصوف سے ہٹ کے کیا. صفت موصوف کا مطلب اردو میں بھی ایک ہی لفظ بن جاتا ہے. ریڈ پین لال مارکر یوز کرتی ہیں یا بلو مارکر؟ او از ماژیک آبی استفاده می کند. وہ بلو مارکر یوز کرتا ہے. ٹھیک ہے. لطفاً جائے گزین کنید. یہ سمجھ میں آ گئی تھی تمرین یا نہیں؟ فرزندم از مداد رنگی استفاده نمی کند. او از آب رنگ استفاده می کند. فرزندم از مداد رنگی استفاده نمی کند. یہ نگیٹیو یہاں پر اس پہلے والے کو نگیٹیو کرنا ہے. پہلے والے کو نگیٹیو کرنا ہے. فرزندم از مداد رنگی استفاده نمی کند. او از آب رنگ استفاده می کند. بله؟ نایاب زهرا شما بفرمایید. پدرم خودکار سبز. پدرم خودکار سبز خودکار آبی. بله بفرمایید. بله پدرم خودکار سبز خودکار آبی. نا یہ نہیں دکھائی دے رہا آپ کو جائے گزین. اس کا مطلب آپ سمجھی نہیں ہے تمرین. از کو گرین کلر میں کیوں لکھا ہے انہوں نے؟ ان چیزوں کو گرین کلر میں کیوں لکھا ہے؟ کیا یہ ہر جگہ استعمال ہونی ہے؟ جیسے یہ 3 پدر خودکار سبز خودکار آبی، ایسے ہی فرزندم مداد رنگی آب رنگ 3 تھے لفظ یا نہیں؟ ان 3 لفظ کو کیسے بنایا جملہ انہوں نے؟ 3 لفظ کو کیسے جملہ بنایا؟ نایاب غور کیجئے. فرزندم از مداد رنگی استفاده نمی کند. او از آب رنگ استفاده می کند. ایسے ہی آپ اس کا بنائیے. پدرم بله آقا. پدرم از خودکار سبز استفاده نمی کند. او از خودکار آبی استفاده می کند. او از خودکار. نور معصومه. نشاط بفرمایید. نشاط رضوی. السلام علیکم. وعلیکم السلام. شما بفرمایید. وعلیکم السلام. خوب هستی شما؟ استاد مان از ماژیک قرمز استفاده نمی کند. او از ماژیک مشکی استفاده می کند. احسن. نور معصومه. بله آقا. محمد رضا از پاکون استفاده نمی کند. او از غلطگیر استفاده می کند. شما میخواستین. زینب بی بفرمایید. نرگس از جارو دستی استفاده نمی کند. او از جارو برقی استفاده می کند. ترجمہ کیجئے. نرگس جارو دستی ہاتھ کی جھاڑو یوز نہیں کرتی. جارو یوز نہیں کرتے. وہ ویکیوم کلینر بجلی والی گاڑی وہ استعمال کرتی. برقی یعنی لائٹ والی.
بنا از نا شما زیبا زیدی بنا. سلام آقا. وعلیکم السلام ورحمۃ اللہ. خوب هستی شما بفرمایید. بله بنا از نردبان استفاده نمی کند او از چهارپایی استفاده می کند. بله متوجه شدید؟ سنا فاطمه وعلیکم السلام. نجار از آهن استفاده نمی کند او از چوب استفاده می کند. دوستان تمرین سمجھ میں آ گئی یا نہیں؟ جائے گزین کرنے کا مطلب یہی ہوتا ہے کہ جو جیسے انہوں نے ڈیمو دیا ہے بس اس کی جگہ بدلنی ہے، باقی جو گرین ہے یہ اس کو وہیں رہنے دینا ہے، بس ان کی جگہ بدلنی ہے. ٹھیک ہے، اس کا مطلب یہ ہوتا ہے جیسے انہوں نے بنا کے دکھایا اس طرح سے اسی کو دیکھ دیکھ کے بنانا ہے، اسی کو دیکھ دیکھ کے بنانا. طاہر مطول شما بے فرمائش، ان سب کو آپ جلدی جلدی پڑھ دیجئے. پدرم از خودکار سبز استفاده نمی کند او از خودکار آبی استفاده می کند. سب لوگ دقت کریں. استاد من از ماژی قرمز استفاده نمی کند او از ماژی مشکی استفاده می کند. محمد رضا از پاکن استفاده نمی کند او از غلطگیر استفاده می کند. نرگس از جارو دستی استفاده نمی کند او از جارو برقی استفاده می کند. بنا از نردبان استفاده نمی کند او از چهارپا استفاده می کند. نجار از آهن استفاده نمی کند او از چوب استفاده می کند. آسان. دوستان متوجه شدید ہمیں شما یا نا؟ بله آقا. روزمین بدوانی متوجہ شدی یا نا؟ بله آقا. بفرمائیے جلدی جلدی پڑھ دیجیے آپ 6 کے 6 جلدی جلدی. آگا ہم پڑھیں؟ بلے روزمین بدوانی آپ پڑھیے 6 کے 6 جلدی جلدی. پدرم از خودکار ساز استفاده نمی کند او از خودکار آبی استفاده می کند. بله. استاد من از ماژی کے قرمز استفاده نمی کند او از ماژی کے مشکی استفاده می کند. محمد رضا از پاکن استفاده ایسار فاطمه اہل پونا استفاده اہل شما بے فرمائید نمبر 3 سے جلدی جلدی. محمد رضا از پاکن استفاده نمی کند او از غلطگیر استفاده می کند. نرگس از جارو دستی استفاده نمی کند او از جارو برقی استفاده می کند. بنا از نردبان استفاده نمی کند او از چهارپایی استفاده می کند. نجار از آهن استفاده نمی کند او از چوب استفاده می کند. احسنت. متوجہ خواستن یعنی چاہنا، می خواہم می خواہی مضارع اخباری. رنگ زدن مصدر رنگ می زنم مضارع اخباری. استفاده کردن مضارع اخباری استفاده می کنم. استفاده کردن کے ساتھ از آتا ہے، رنگ زدن کے ساتھ را آتا ہے. دیوار را رنگ می زنن. ٹھیک ہے دوستان. واجہ یہ چیرانگی یا آپ کو پہلی کتاب سے میں پڑھاتا رہا ہوں. واجہ پرسی یا تو کہیں چیرانگ یا چیرنگی ایک ہی بات ہے. ان رایان چیرنگی است بھی کہہ سکتے ہیں اور ان رایان چیرنگست. بولیے ان رایان چیرنگست. این رایان ہمیں آن پیراہن چیرنگست. بله متوجه شدید. نهضت الفاطمه بخوانید یا بله. بله. آن کبوتر چه رنگ است؟ آن کبوتر سفید است. گلناز فاطمه. سطل کلاس شما چه رنگ است؟ سطل کلاس ما قرمز است. سما فاطمه رضوی. بله آقا. کفش چی رنگی دوست داری؟ من کفش قهوه‌ای دوست دارم. کفش چه رنگی دوست داری یعنی آپ کس کلر کے جوتے پسند کرتی ہیں؟ من کفش قهوه براؤن شوز پسند کرتی ہوں. بله متوجه شدید؟ بله. بله. ایلیا نحوی ایلیا شما بفرمایید. بله آقا. کفش چه رنگی دوست داری؟ من کفش قهوه‌ای دوست دارم.
خب آفرین زهرا شما بفرمایید شماره 4. آیا علی ماشین را می ماشینش فروشد؟ را می فروشد. بله او ماشینش را می فروشد. کیا علی اپنی گاڑی بیچेगा؟ بله وہ بیچेगा. بله وہ بیچے گا. ماشین علی چه رنگی است؟ ماشین او نقره‌ای است. اس کی علی کی گاڑی کون سے رنگ کی ہے؟ اس کی گاڑی سلور کلر کی ہے. سلور. اور شما بفرمایید اسمت فاطمه. بله. کشور است. این پرچم ایران کدام کشور است؟ این پرچم کدام کشور است؟ یہ کس یہ کنٹری کس کا پرچم کنٹری ہے؟ کا پرچم ہے؟ یہ ایران کا پرچم ہے. پرچم ایران 6 رنگ است. ایران کا پرچم کس رنگ کا ہے؟ پرچم ایران سبز و سفید و قرمز است. ایران کا پرچم ہرا، سفید اور لال ہے. پیراہن او چه رنگ است. پیراہن او سفید است. ایسے نہیں کہہ سکتے او پیراہن چه رنگ است، او پیراہن سفید است. یہ او مت لگائیے گا، پیراہن او. ٹھیک ہے، سمجھ میں آیا آپ لوگوں کو یا نہیں؟ نشان اضافے دیکھیے، پیراہن من، پیراہن آبی. یہاں پر اضافت کی نشانی کیا دکھائی ہے؟ یا نہیں، کسرہ. کسرہ احسن، کسرہ. لطفاً بخانی، لطفاً مریم بخانی. جلدی سے بس اس صفحے کو پڑھ کے تمام کرتے ہیں. فاطمے سات نقرئی دارد. فاطمہ نقرئی کتھی کلر کی، نہ نقرئی مطلب چاندی کلر یعنی سلور. سلور کلر فاطمہ سلور واچ رکھتی ہے، سلور کلر کی واچ رکھتی. ایمان زہرا بفرمائید. بلے آقا، ماشین استاد ایمان سفید ہے. ہمارے استاد کی گاڑی سفید ہے. بله شما بفرمایید ایثار فاطمه. مادرم ظرف غذا را در ظرفشویی می گذارد. میری امی کھانے کے برتن کو سنک میں رکھتی ہیں. بله شما بفرمایید تعظیم فاطمه. همسر یوسف در دانشگاه قم درس می خواند. یوسف کی وائف قم یونیورسٹی میں درس پڑھتی ہیں. دیکھیے جس کے نیچے میں نے لائن کھینچی ہے ہے نہیں، کسرہ زیر سے جوڑا ہے. بله نایاب زہرا شما بخوانید شماره 5. پدرم از فروشگاه برای من یک تشک صورتی، تشک نہیں تشک صورتی وہ یک بالش آبی میخرد. میرے پاپا شاپ سے میرے لیے ایک پنک تکیا پلو نہ گدا، پنک گدا اور ایک بلو پلو تکیا خریدیں گے. صائم بطول شماره 6. صائم بطول. استاد مان برای نوشتن استاد روی ما. تابلو استاد ما برای نوشتن روی تابلو از مایع آبی و مشکی استفاده می کند. ہمارے استاد بورڈ پہ لکھنے کے لیے نیلے اور سیاہ پین مارکر یوز کرتے ہیں، مارکر یوز کرتے ہیں. شما بھی فرمائی ثنا فاطمه. طاہر بطول یا ثنا فاطمه. فرزندش چه رنگی را دوست دارد؟ او رنگ آپ کا بچہ کس کلر کو پسند کرتا ہے؟ بھلے دوست دارد. آپ کا بچہ کون سا رنگ پسند کرتا ہے؟ وہ کریم اور براؤن کلر پسند کرتا ہے. بھلے طاہر بطول 8. آن مرد جوان چه کار میکند؟ آن مرد جوان. آن مرد جوان چه کار میکند؟ وہ جوان آدمی کیا کرتے ہیں؟ او اتاق پذیرایی را اتاق پذیرائی را رنگ میزند. وہ ڈرائنگ روم کو کلر لگاتے ہیں. شما چه میخواهی؟ بله سما فاطمه یا بله بفرمای روزمین بفرمای. شما چی میخواهی؟ من آبرنگ و کاغذ رنگی میخواهم. میں واٹر کلر. آپ کیا چاہتی ہیں؟ میں واٹر کلر اور رنگ برنگی کاغذ. ہاں دیکھیے ترکیب میں جو اضافہ نشانہ کسرہ ہوتی ہے نا، تو آپ کو کتابوں میں لکھا ہوا نہیں ملے گا، لکھا ہوا نہیں ملے گا، پڑھنا پڑے گا آپ کو خود. دیکھیے کاغذ رنگی میں ہے زیر، آپ نے پڑھا وہ تاکہ شروع میں لگا کے دکھا دیا انہوں نے خود ہی، تاکہ آپ کو عادت بن جائے. اور جب عادت بن جائے گی تو آپ کو پھر لکھا ہوا نہیں ملے گا. ماضی کے آبی، رنگ کریم. دیکھ رہے ہیں آپ لوگ یا نہیں؟ مرد جوان. اگر کسرہ نہ ملے تو آپ یہ مت سوچنا کہ یہ ہے ہی نہیں بھائی، کسرہ نہیں ہے تو ہم کیوں پڑھیں. یہ آپ کو خود سمجھنا پڑے گا. ٹھیک ہے دوستان، وقت تمام شد. وقت
تمام شد دوستان انشاءاللہ. تو اضافت کی نشانی اس صفحے پہ کسرہ بیان کیا، اس سے ریلیٹڈ جملے بنا کے دکھا دیے جی. اب اضافت کی نشانی یا دکھائیں گے، ٹھیک ہے، اور اس کی پھر یہاں جملوں میں پریکٹس کرائیں گے. آج تھوڑا کم ہوا صفحے کے اعتبار سے درس، لیکن اضافت کے توضیح دینے کی وجہ سے ٹائم نکلا ہے، ٹھیک ہے، لہذا کل انشاءاللہ اس کو پورا کر لیں گے. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہم صلی علی محمد وآلہ محمد. انشاءاللہ موفق و مؤید باشید، مراقب خودتان باشید. خدا نگهدار شما. زنده باشید. سلامت باشید.